السلام عليڪم ناظرين پروگرام لائيو لائين ساڻ ڪري توهان جو ميزبان ڊاڪٽر واحد بخش پنهور حاضر آهي ناظرين توهان کي خبر پروگرام ۾ اسان توهان کي مختلف بيمارين جي ڄاڻ ڏيندا آهيون مختلف مهمان ڊاڪٽر اسان سان گڏ هوندا آهن جيڪي توهان کي ان بيماري بابت مڪمل ڄاڻ ڏيندا آهن پر اڄ جيڪا اسان ڳالهه ٻولهه ڪنداسين اها پرائمري هيلٿ ڪيئر تي ڳالهائينداسين اها هيلٿ ڪيئر جيڪا اسان جي ڳوٺن واڻن وستين ۾ يا ننڍين اسپتالن مان اسان کي صحت جي جيڪا سهولت ملندي آهي ان تي ڳالهه ٻولهه ڪنداسين ۽ خاص طور تي ڳالهه ٻولهه ڪنداسين جيڪا L H W lady health worker جو ڪهڙو فنڪشن آهي ڇا اها اسان کي ڪيترو فائدو پهچائي سگهي ٿي يا اسان جي هيلٿ ۾ اسان جي صحت ۾ اهو ڪيترو اسان جي مدد ڪري سگهي ٿي خاص طور تي عورتن کي ڪيئن اها مدد پهچائي ٿي يا ٻارڙن جي پرورش ۾ اها ڪيئن اسان جي مدد ڪري ٿي يا جيڪي اسان جون مختلف بيماريون جن جي اسان کي ڄاڻ ناهي عام ماڻهن کي ڄاڻ ناهي ته پرائمري هيلٿ ڪيئر ۾ اها عام ماڻهن تائين ڄاڻ ڪيئن پهچائي ٿي؟ ڪيتريون ليڊي هيلٿ ورڪر هن وقت سنڌ ۾ ڪم ڪري رهيون آهن يا انهن جو ڪم ڪار ڇا آهي يا ان مان اهي اسان کي صحت جي باري ۾ ڪيئن فائدا پهچائي سگهن ٿو انهن تي ڳالهه ٻولهه ڪنداسين يا ڪهڙن علائقن ۾ اڃا ليڊي هيلٿ ورڪر ناهن انهن کي رکڻ گهرجي يا اهي ٿوريون اڃا وڌيڪ هجن ته جيئن پرائمري هيلٿ ڪيئر اسان جي مضبوط هجي ته جيئن اتي بيماريون پيدا ئي نه ٿين جيڪڏهن بيماري هڪڙي پيدا ٿئي ٿي ان جو علاج نٿو ٿئي اها ايترو ته وڌي آخري اسٽيج تي پهچي ٿي جي اسان مريضن کي وڏين اسپتالن ۾ کڻي وڃون ٿا جتي آخري اسٽيج هوندي آهي ته پوء علاج جيڪو آهي ان جو تمام مشڪل ۽ ناممڪن ٿي پوندو آهي ته جيڪڏهن پرائمري هيلٿ ڪيئر اسان جي بهتر هجي ته اسان ڪافي موذي مرضن کان پاڻ کي بچائي سٺي ۽ بهتر زندگي گذاري سگهون ٿا ته اسان اڄ ليڊي هيلٿ ورڪر جيڪو سنڌ جو پروگرام آهي ليڊي هيلٿ ورڪر نيشنل پروگرام جيڪو سنڌ آهي ان جي باري ۾ توهان کي ڄاڻ ڏينداسين ان سلسلي ۾ جيڪو مون سان گڏ مهمان آهي اهو آهي provincial coordinator doctor Jairam Das Talreja جيڪي پاڻ ان پروگرام جا جيڪو سنڌ ليڊي هيلٿ ورڪر پروگرام آهي ان جا پراونشل ڪوآرڊينيٽر آهن ڊاڪٽر صاحب کان ڊاڪٽر جيرام کان پڇنداسين ته ڪيتريون ليڊي هيلٿ ورڪر آهن ڪٿي ڪٿي ڪم ڪن ٿيون اهي پرائمري هيلٿ ڪيئر ۾ ڪيترو انهن جي اهميت آهي ڪيئن ان کي وڌائي رهيو آهن ڪٿي ڪا ڪمي پيشي آهي يا انهن کي اڃا وڌائڻ گهرجي ڪيئن وڌائڻ گهرجي ۽ ڊاڪٽر صاحب جو ڏاڍو سٺو ڊاڪٽر جيرام جو ڪم آهي ۽ اهو به سڄي سنڌ ۾ جيڪي ليڊي هيلٿ ورڪر آهن انهن جي مشڪلاتن کي به ڏسي ٿو ان سان گڏو گڏ ان پرائمري جيڪو صحت جي سهولت آهي ان کي وڌائي به رهيو آهي ڊاڪٽر صاحب کان ضرور پڇنداسين ته ليڊي هيلٿ ورڪر اسان جي پرائمري هيلٿ ڪيئر ۾ ڪيئن اسان جي مدد ڪري ٿي توهان به فون ڪري اسان کان ڪو به سوال پڇي سگهو ٿا اچو ته پنهنجي مهمانن سان ڳالهه ٻولهه جو سلسلو شروع ڪريون ڊاڪٽر صاحب السلام عليڪم. وعليڪم السلام. وڏي مهرباني ڊاڪٽر جئرام داس توهان هتي اسان وٽ آيو ۽ ڊاڪٽر صاحب تمام هڪڙو سٺو پروگرام آهي پرائمري هيلٿ ڪيئر ۾ ليڊي هيلٿ ورڪ جو پروگرام جيڪو محترمه بينظير ڀٽو جي هڪڙي ڏاڍي سٺي ويزن هئي ان جي تحت اهو شروع ڪيو ويو منهنجي خيال ۾ پرائمري هيلٿ ڪيئر ۾ تمام سٺو ڪامياب اسٽيپس آهي پر اسان وٽ ڪميون پيشون آهن ڪٿي غلطيون آهن ڪيئن ته جيڪا ليڊي هيلٿ ورڪر آهي اها جيڪا پنهنجي علائقي ۾ 500 گهرن تي يا هزار گهرن تي آهي مان هڪڙي جي ڳالهه ٿو ڪريان پوء اڳتي وڌنداسين ته اها عام ماڻهن کي هيلٿ جي ڪهڙي ڄاڻ ٿي ڏئي يا ڪيئن اها سهولت ٿي پهچائي؟ سڀ کان پهريائين ته شڪريه واحد بخش پنهور صاحب توهان مون کي سنڌ ٽي وي تي موقعو ڏنو ته مان پنهنجي عوام کي ڪجهه پنهنجي ليڊي هيلٿ ورڪر پروگرام جي باري ۾ ٻڌائي سگهان. ليڊي هيلٿ ورڪر پروگرام 94 ۾ محترمه شهيد محترمه بينظير ڀٽو صاحبه شروع ڪيو. ان جو مين مقصد جيڪو هو اهو هيو ته پاورٽي گهٽ ڪجي، ليڊيز کي نوڪريون ڏجن ته جيئن گهرن ۾ ڪجهه ماڻهن جو چولهو ٻري ۽ ان سان گڏ اهي انهن کي ٽريننگ ڏني وڃي تاڪه هو گهر گهر پهچي پرائمري هيلٿ ڪيئر جي باري ۾ ماڻهن کي ڄاڻ ڏين ۽ فيملي پلاننگ جي باري ۾ ڄاڻ ڏين. اسان جو هن وقت هڪ ليڊي هيلٿ ورڪر جيڪا آهي. سمپل آهي هڪڙي علائقي ۾ ان کان 500 گهر آهن يا ان تي هزارن 2000 تي يا 5000 تي اها ليڊي هيلٿ ورڪر ڪيئن ڪم ٿي ڪري اها ماڻهن کي رڳو ڄاڻ ٿي ڏي يا بيمارين جي باري ۾ ٿي ٻڌائي ڪيئن ٿي عام ماڻهن کي سمجهائي. اها ويندي آهي گهر ۾ هر گهر ۾ ويندي آهي گهر ۾ ويندي آهي ان جي علائقي جا گهر سڀ سڃاڻن ٿي بلڪل اها ان جي ايريا ۾ ڪيچمينٽ ايريا هوندي آهي ان جي جنهن ۾ ان کي مقرر ڪيو ويندو آهي ۽ ان ڪيچمينٽ ايريا ۾ هو گهر گهر وڃي ڪري پنهنجي اويئرنيس پروگرام هلائيندي آهي ان سان گڏ جيڪڏهن هن کي ميڊيسن گڏ هوندي آهي ته اها هن کي ميڊيسن به ڏيندي آهي ۽ فيملي پلاننگ جي باري ۾ به ٻڌائيندي آهي پرائمري هيلٿ ڪيئر جي باري ۾ اڄ توهان ڏسو ته سمپل ڳالهه آهي ته هي جيڪي اڄ ڪلينڪون ڀريون پيون آهن پنهنجو بيمارين سان ته جيڪڏهن پرائمري هيلٿ ڪيئر جي باري ۾ اسان جا ماڻهو ان تي عمل ڪن ته منهنجي خيال ۾ ته 60 پرسينٽ بيماريون پاڻ ئي ختم ٿي ختم ٿي وڃن ان کي ڪور ڪري سگهجي ٿو ڪور ڪري سگهجي ٿو ان ۾ اهو آهي ته اسان جون جيڪي ليڊي هيلٿ ورڪر آهن اهو گهر گهر وڃي ڪري اتي انهن کي پنهنجو صفائي سٿائي جي باري ۾ ٻڌائين ٿيون زبردست ۽ بيمارين جي ڄاڻ بيمارين جي ڄاڻ ڏين ٿيون بلڪل بيمارين جي ڄاڻ ڏين ٿيون ۽ جڏهن فرسٽ ٽرائمسٽر شروع ٿئي ٿو پريگننسي شروع ٿئي ٿي ڪنهن ليڊيز کي ليڊيز کي ته اهو ان کي ريفر ڪندي آهي پنهنجو هيلٿ سينٽر تي ويجهي جيڪا اسپتال ويجهي اسپتال جيڪا آهي تاڪه اتي هن کي هن کي صحيح صحيح ڄاڻ ملي ته هن جي ٻچي جي ڪهڙي پوزيشن آهي هن جو اتي بلڊ جو ٽيسٽ ٿئي ٿو ان جي هيموگلوبن جي ٽيسٽ ٿئي ٿي پتو لڳي ٿو ته هن جي اينيمڪ ته ناهي ۽ ان کان پوء پنهنجو ان جو الٽراسائونڊ ٿئي ٿو ان کي پنهنجي ٻار جي پوزيشن جي خبر پئي ٿي ته ٻار سندس ڪهڙي پوزيشن ۾ آهي ان کان پوء اتي هو جيڪي آهن اسان جي ليڊي هيلٿ ورڪر ان کي ٽيٽنس جا ٽيڪا لڳائيندا آهن جيئن ماء ٻار کي تشنج کان بچايو وڃي. ٺيڪ آهي ڏاڍو سٺو. ان کان پوء پنهنجو ان اسان جي پروگرام جو اهو انڊيڪيٽر آهي اي اين سي جنهن کي چوندا آهيون اينٽي نيٽل ڪيئر. ها اينٽي نيٽل ڪيئر ۾ ڇا ڇا هوندو آهي؟ ان اينٽي نيٽل ڪيئر ۾ اهو هوندو آهي. ڇا نه ان ۾ ڊاڪٽر صاحب ڇا اينٽي نيٽل ۾ اهو هوندو آهي ته رڳو ان کي جيڪو علائقي جو ڊاڪٽر آهي يا جيڪا سينٽر اتي ان کي رڳو وڃي هر چوٿين مهيني ٻئي مهيني چيڪ ڪرائي يا ٻيو به ڪو ان ۾ شامل ڳالهيون آهن؟ اينٽي نيٽل ڪيئر ۾ ائين هوندو آهي ته ان کي چار دفعا اينٽي نيٽل ڪيئر ڪرائڻ معنيٰ چار دفعا ڊاڪٽر ڏي چار کڻڻ دفعا لازمي ڊاڪٽر آهي. ڏي اسڪلڊ پرسن ڏي موڪلڻو هوندو آهي ٺيڪ آهي. ته هو اتي وڃي ڪري ان جي پنهنجو صحيح چيڪ اپ ڪرائي جيئن پيدائش جي ٽائيم تي ماء ۽ ٻار جي زندگي محفوظ رهي. صحيح ڏاڍو سٺو ڏاڍو سٺو. ۽ ماء به صحتمند رهي ۽ ٻار به جيڪو اڇا صحتمند جيڪڏهن رهي. ماء کي ڪا بيماري آهي ته ان جو علاج به ٿي سگهي. بلڪل ڊيفينيٽلي. ڪا به ٻي بيماري ها به ٿي سگهي بلڪل ٿي. بلڪل بلڪل بيماريون ٿين ٿيون. ها ٻي ڪا بيماري ٿي. اڇا ڊاڪٽر صاحب جيڪو جڏهن توهان ٽڪڙن جي ڳالهه ٿا ڪريو ته ليڊي هيلٿ ورڪ جڏهن ويڪسين جي لاء يا ٽڪڙن جي لاء پنهنجي علائقي ۾ ڇا ماڻهن کي اويئرنيس ڏئي ٿي يا انهن کي وٺي اچي ٿي اتي ويجهي اسپتال ۾ ته بابا ٻارن کي ٽڪڙا لڳايو ان باري ۾ توهان جو ڪيئن بلڪل ليڊي هيلٿ ورڪر اسان جو توهان ڏسو ته پوليو جي حوالي سان گهر گهر وڃي ڪري هو پوليو پاڻ قطرا پيارين بلڪل ٿيون صحيح بلڪل صحيح ۽ ٽي ٽي ويڪسين به ڏين ٿيون جيڪا ۽ ان کان پوء جيڪا جيڪي ڪجهه اهڙيون انجيڪشنس وغيره آهن جيڪي ان کي ريفر ڪن ٿيون نيئريسٽ سينٽر تي جيڪو قريبي سينٽر آهي ٽڪڙن جو اتي موڪلين ٿيون. اتي موڪلين ٿيون ته جيئن ان مان فائدو وٺي سگهجي. بلڪل جيئن عوام کي محفوظ ڪيو وڃي. محفوظ ڪيو وڃي. اڇا توهان ڇا ٿا سمجهو جيڪو پرائمري هيلٿ ڪيئر جي جڏهن ورلڊ سڄي دنيا ڳالهه ڪري ٿي يا اسان به ڳالهه ڪريون ٿا ته جيڪڏهن اسان ليڊيز هيلٿ ورڪ کي اڃا مضبوط ڪريون اڃا گهڻيون هجن ته پرائمري هيلٿ ڪيئر اڃا اسان جو مضبوط ٿي سگهي ٿو؟ بلڪل ان ۾ ڪو شڪ ناهي ليڊي هيلٿ ورڪر هن وقت هيلٿ ڊپارٽمينٽ جو ريڙهه جي هڏي جي حيثيت رکي ٿي ۽ ليڊي هيلٿ ورڪر ئي آهي جيڪا عوام تائين پنهنجي گهر گهر وڃي ڪري ان کي اويئرنيس ڏئي ٿي ته پنهنجو هو پنهنجي بيمارين کان ڪيئن بچاء ڪري سگهن. هن وقت اسان سنڌ جو تقريبن 43 پرسينٽ علائقو جيڪو آهي ڪور ڪوريج آهي اسان جو. 43 پرسينٽ اسان جي 43 پرسينٽ تي توهان جو ليڊي هيلٿ ورڪر ڪم ڪوريج ڪري ٿي. ڪيتريون ٽوٽل هن وقت سنڌ ۾ هن وقت اسان وٽ 21700 ليڊي هيلٿ ورڪر ڪم ڪن ٿا. اڇا ڪي اهڙا علائقا به آهن جتي ليڊي هيلٿ ورڪر هن وقت موجود ناهن؟ بلڪل بلڪل علائقا آهن اهڙا اسان جو ٿر جو علائقو آهي صالح پٽ اتي اسان وٽ ڇوڪريون ڪونهن ته سکر ۾ اهو ٿيندو آهي ته سکر مان ڇوڪريون ٻئي علائقي جون کڻي وڃي اتي وڃي ويڪسينيشن ڪرائي ويندي آهي حالانڪ اهو ائين هوندو آهي ته اسان کي انهن جي پنهنجي ڇوڪري جي ڪيچمينٽ ايريا کان ڪنهن به ڇوڪري کي ٻاهر ٻاهر نه موڪليو ويندو پر مجبورين موڪلڻو ٿو پئي. بلڪل مجبورن اتي موڪلڻو اڇا ڇا توهان ان جيڪي جيڪي علائقا خالي آهن انهن کي اڃا وڌيڪ ٻيون اپائنٽمينٽ ڪري يا ٻيون ليڊي هيلٿ ورڪر رکي ان کي وڌائيندو وڌائڻ جو ڪو پروگرام توهان جو يا هيلٿ ڊپارٽمينٽ جو ڪو آهي ته جيڪي خالي ايريا آهي ان کي فل ڪيو وڃي. بلڪل خالي ايريا اسان جو بلڪل آهي ڪٿي اسان جا اين جي اوز ڪجهه پنهنجو ڪم ڪن ٿا. ليڊي هيلٿ ورڪر ڀرتيون ڪيون آهن ۽ هينئر سنڌ گورنمينٽ جو پروگرام آهي باقاعده جڏهن ان ۾ اسان جي جيڪي جيڪا گيپ آهي جيڪا سپريم ڪورٽ اسان کي جيڪا الوڪيشن ڏني آهي ته اسان اوتري تائين ته ڪم از ڪم گيپ فل ڪيون اسان جي الوڪيشن آهي 22576 ليڊي هيلٿ ورڪر. اهي ته آهن توهان وٽ؟ اهي هن وقت نه آهن اسان وٽ آهن 21700 ڪم اڃا وڌيڪ توهان کڻي سگهو ٿا؟ اسان اهي کڻي سگهون ٿا اهي بلڪل کڻي سگهون ٿا. اهو ڪڏهن کڻندو ڪو ارادو آهي هيلٿ ڊپارٽمينٽ جو؟ انشاء الله اسان هينئر پاڻ لکي ڏنو آهي سنڌ گورنمينٽ کي لکي ڏنو آهي اهو انڊر پراسز آهي انشاء الله اهو جلد پورو ٿيندو. جلد پورو ٿيندو معنيٰ جن علائقن ۾ اڇا جن علائقن ۾ اڃا ليڊي هيلٿ ورڪر ناهي ته اتي توهان ڪيئن توهان اتان هيلٿ ڊپارٽمينٽ ڪهڙي طريقي سان اتان جي ماڻهن جي خدمت ڪري ٿو ڇا ڊاڪٽرن جي ذريعي يا ايل ايڇ وي جي ڊبليو ايل ايڇ وي جيڪي آهن انهن جي ذريعي يا اين جي اوز جي ذريعي اتي ڪم ڪيو وڃي اتي ٿو. اين جي اوز وڃن ٿيون اتي اين جي اوز ڪم ڪن ٿا جتي جيڪو اسان جي ڀرتي ٿيل ناهي. اصل ۾ ٿيو ائين هيو ته اسان جي تعليم گهٽ هجڻ جي ڪري ڀرتيون گهٽ ٿيون هيون ۽ پنهنجو اهي علائقا ڪور نه ٿي سگهيا ۽ جتي جتي هينئر هينئر اويئرنيس به وڌي آهي تعليم به وڌي آهي ۽ ماشاء الله اسان جو پروگرام به ريگولرائيز ٿي ويو آهي ۽ پگهارون به جيڪو آهي سٺيون ٿيون آهن ته هاڻي ماڻهن ۾ به چاهه پيدا ٿيو آهي ته اسان پنهنجي نياڻين کي ان پاسي اچون ان پاسي اچون نياڻين کي پنهنجن کي آڻيون جيڪو آهي ان پاسي ته اهي به جيڪو آهي ان پنهنجي اويئرنيس پنهنجي قوم کي وڃي ڏين پنهنجي عوام کي جيڪو آهي فائدو ان جي خدمت ڪن. بلڪل. اڇا ڊاڪٽر صاحب ڇا جيڪي علائقا خالي آهن اڃا جتي ليڊي هيلٿ ورڪر ناهن ڇا اتي پڙهيل لکيل ڇوڪريون نه مليون يا ماڻهن جو انٽريسٽ ڪونه هو توهان جي پروگرام ڏي اچڻ نه اتي پڙهيل لکيل ڇوڪريون نه مليون. نه مليون جي جي. ٺيڪ آهي اهو وڏو ريزن جي هو. بلڪل. ته ان ڪري هجن ها ته ضرور اهي اچن ها. ڇا هاڻي توهان سمجهو ٿا ته انهن علائقن ۾ به ڪجهه ڇوڪريون توهان کي ملي وينديون جيڪي انشاء ايل الله اي ڊي ملي ڊبليو لاء ايل اي ڊبليو جي ورڪر جي حيثيت سان ڪم ڪن؟ بلڪل بلڪل انشاء الله ملي وينديون. اميد آهي ته هينئر جيڪو اسان گيپ آهي اهو انشاء الله فل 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 ڪنداسين. فل فل ڪنداسين. اڇا توهان ڳالهه ڪئي ته جيڪي ايل اي ڊبليو آهن انهن جو هڪڙو پنهنجو ڪم آهي پر اهي پوليو ۾ يا ويڪسين ۾ به تمام وڏي مدد ڪن ٿيون ته توهان ڇا ٿا سمجهو جيڪو اسان جو ويڪسين جو جيڪو پروگرام آهي جيڪو اميونائيزيشن اي پي آء پروگرام اهو ڪافي ويڪ آهي ۽ ايل اي ڊبليو جي ڪري اهو بهتر ٿي سگهي ٿو؟ بلڪل ان ۾ ڪو شڪ ناهي اسان جو ڇا آهي ته اسان اسان وٿ ڪولابوريشن اسان جا ورٽيڪل پروگرام پاڻ ۾ گڏجي ڪم گڏجي ڪم ڪندا آهن بلڪل صحيح بلڪل گڏجي ڪم ڪن ٿا ۽ ان ۾ اسان جو بلڪل سهڪار آهي اي پي آء سان اسان جون ڇوڪريون اتي اي پي آء ۾ ڪم ڪن پيون اسان جون ڇوڪريون جيڪي آهن نيوٽريشن پروگرام ۾ به ڪم ڪن پيون زبردست بلڪل ۽ ٽي بي ڊاٽس ۾ به ڇوڪريون اسان جون ڪم ڪن پيون ته پنهنجو به انهن جو ڪم آهي پرائمري هيلٿ ڪيئر جو ۽ فيملي پلاننگ جو اهو به ڪم ڪن پيون ته مقصد اهو ته هيلٿ ۾ آئون چوان ٿو جيڪڏهن هينئر چڱي نموني ٿورو هتي ڪم کي وڌايو وڃي ۽ ٿورو جتي گيپ آهن اهي پورا ڪيا وڃن ته مان سمجهان ٿو ته 60 کان 70 پرسينٽ بيماريون ائين ئي ختم ٿي وينديون معنيٰ ميجر ميجر بيماريون وڃي شروع ۾ ئي انهن جي ڄاڻ جي ملندي ته ان جو علاج ٿي ويندو. بلڪل ٺيڪ آهي اڇا ڊاڪٽر صاحب توهان فيملي پلاننگ جي به ڳالهه ڪئي ته ڇا ليڊي هيلٿ ورڪر پنهنجي علائقي ۾ انهن ليڊين کي فيملي هيلٿ ڪيئر جي باري ۾ تعليم ڏينديون آهن ڪا ڄاڻ ڏينديون آهن يا ڊاڪٽر وٽ وٺي اينديون آهن؟ نه ان ٻئي ڊاڪٽر وٽ اهو ائين ٿيندو آهي ته ڇوڪري وڃي ڪري اسان جو پنهنجو سپورٽ گروپ هوندا آهن سپورٽ گروپ ٺاهي هن وقت اسان جي سپورٽ گروپ ۾ 15 کان 20 تائين ماڻهو جيڪي آهن شامل هوندا آهن مرد حضرات اڇا ۽ عورتون به هونديون آهن جيڪي ٻه گروپ هوندا آهن ليڊيز جو عليحد عليحده ۽ مردن جو عليحده جنهن کي اها گهر گهر وڃي ڪري ان شيء جي ڄاڻ ڏيندي آهي ۽ اهي ئي عورتون ۽ اهي ئي مرد جيڪي وڃي ڪري جيڪو آهي اهو سپورٽ ڪندا آهن ته نه هي ڇوڪري جيڪا چوي پئي اها صحيح چوي پئي ان تي عمل ڪنداسين ته ان ۾ اهو ٿئي ٿو ٻار ۾ وقفي ٿيڻ سان ڇا ٿو ٿئي ته پيء ماء کي ٻار جي صحيح پرورش ڪرڻ جو موقعو ملي ٿو. اهو ٻار جيئن وڏو ٿئي ٿو جيستائين ان جي هو جيڪو هڪڙي ٻار تي جيڪو خرچو ٿئي ٿو اهو ٿورو ٿئي ٿو ۽ اهو پنهنجو پنهنجي ٻار تي صحيح توجه به ڏين ٿا ان جو اخراجات به گهٽ ٿين ٿا. هڪ ته اهو. بلڪل ۽ ان کان پوء جڏهن ٻار اهو وڏو ٿئي ٿو ان جي تعليم جا اخراجات ٻيا ٽيا اهو ان تي به توجه ڏين ٿا ته ٻار اڳتي پوء ان ٻار کي جيڪا صحيح نموني سان ماء جو توجه ملي ٿي پيء جي توجه ملي ٿي ۽ اهو ٻار پنهنجي صحتمند طريقي سان نشو نما پائي ٿو. پر جيڪڏهن گهڻا ٻار آهن ته پوء مشڪل ٿئي ٿي ۽ بيماريون به وڌن ٿيون. لازمي طور بلڪل. معنيٰ هڪ ته اها ته ٻئي اهو ٻنهي طرف جيڪا ليڊي هيلٿ ورڪر آهي مردن کي به سمجهائي ٿي عورتن کي به سمجهائي ٿي ته ڀئي فيملي پلاننگ تي عمل ڪيو پوء انهن کي ڊاڪٽر ڏي وٺي وڃي ٿي اسپتال وٺي وڃي ٿي. ڊاڪٽر ڏي جڏهن جيڪا شيء هن جي پنهنجي اتي سمجهائڻ جهڙي آهي اها ته ته سمجهائي سمجهي ٿي ته جيڪا هي ڳالهه هتي ئي هن جو ٺيڪ ٿي ويندي اها ته پاڻ وٽ هن وٽ پيراسيٽامول يا يا اهڙي جيڪو قسم به آهي ملٽي وٽامن ها ڪجهه ميڊيسن وغيره هن وٽ هونديون آهن جيڪي هن کي ڏئي ڪري هن کي ٺيڪ ڪندي آهي اڌروائيز ڏسندي آهي ته هي هاسپيٽل ۾ ئي موڪلڻ سان ٺيڪ ٿيندو ته هن کي ريفر ڪري ڇڏيندي آهي اسان جي ريفرل پرچيون ٺهيل آهن اڇا اهو اتي وٺي ان اسپتال ڊاڪٽر وٽ باقاعده اهو ڇوڪري پاڻ به ويندي آهي هن سان گڏجي ڪري ۽ ڪڏهن ڪڏهن جيڪڏهن نٿي وڃي سگهي ته هن کي ريفر ڪندي آهي ته بابا ويجهي سينٽر تي توهان وڃي ڪري پنهنجو علاج ڪرايو اتي ليڊي ڊاڪٽر به موجود آهن ميل ڊاڪٽر به موجود آهن جهڙي قسم جي بيماري آهي ٻار جي پيڊياٽيشن به موجود آهن جيڪا ان کي ۽ ان کي وڃڻ ۾ مدد به ڪندي آهي بلڪل ڪندي اهو به هڪڙي سهولت آهي نه ته انهن کي گائيڊ ڪري ٿي ٻڌائي ٿي ته بابا فلاني جڳهه وڃو پنهنجو علاج ڪرايو ته جيئن توهان جي صحت جيڪا اها بهتر رهي ڏاڍو سٺو مطلب هڪڙو ڪم آهي اڇا ڊاڪٽر صاحب توهان ڇا ٿا سمجهو ته جيڪي هن وقت توهان وٽ بجيٽ ڪيتري آ يا توهان جي پگهارون ڪيئن ٿا ڏيو ڇا وفاق گورنمينٽ توهان کي سپورٽ ڪري ٿي يا سنڌ گورنمينٽ پئسا ڏي ٿي ڇو ته اهو ته وفاقي گورنمينٽ جو پروگرام هيو هن وقت ڇا پوزيشن آ؟ سائين اصل ۾ 2010 ۾ فنڊنگ ڪيپ ڪئي وئي 2011 ۾ پروگرام ڊيوالو ٿيو. هيٺ سنڌ ۾ اچي ويا. ڊيوالوشن ٿيو هر ڪنهن جيڪا صوبا پنهنجي پنهنجو پاڻ ڪم ڪندا. ٺيڪ آ. ان ۾ فيڊرل گورنمينٽ جو واعدو اهو هيو ته 2017 تائين اسان توهان کي سپورٽ ڪنداسين. معنيٰ ڪهڙي مد ۾ پگهارن جي فنڊنگ جي فنڊنگ جي مد ۾ ٺيڪ آ. جنهن ۾ ان جي پنهنجو پگهارون ۽ آپريشنل ڪاسٽ جيڪا شامل هوندي. ٺيڪ آ. پر ٿيو ائين ته فيڊرل گورنمينٽ ان ۾ اسان کي سهڪار نه ڪري سگهي، هر وقت اسان کي آسرو ٿيندو رهيو ته اين اڃا ايف سي مطلب ايوارڊ ايندو اوترو رهيو اوترو سپورٽ نه مليو جي توهان سٺو ڪم ڪري سگهو بلڪل ان ڪري ها ٺيڪ ته آ. پوء اسين جڏهن پگهارن جو سسٽم اسان پاڻ هيئن ائين ٺاهيو آهي ته جڏهن هتان اسان کي پورا پئسا نه ملندا آهن ته پوء سنڌ گورنمينٽ کي اسين ٿرو سيڪريٽري صاحب منسٽر صاحب رڪويسٽ ڪندا آهيو. رڪويسٽ موڪليندا آهيون چيف منسٽر صاحب ڏي ۽ ان جي مهرباني آهي جو اهي اڄ تائين اسان کي پنهنجو فنڊنگ ڪندا رهن ان اهڙي سلسلا پروگرام هلي ٿو. ڊاڪٽر صاحب ڏاڍو سٺو ڳالهين جو سلسلو جاري آهي اڃا ان ڳالهين کي اڳتي وڌائينداسين ته اهو توهان جو پروگرام ڪيئن ڪم ڪري ٿو ان ۾ ٻيون جيڪي اهم پهلو آهن ان تي به ڳالهائيندا وقت ٿيو ننڍڙي وقفي جو ناظرين وٺون ٿا هڪڙو ننڍڙو وقفو. Welcome back ناظرين اچو پنهنجي ڳالهين جو سلسلو ٻيهر ڊاڪٽر جيرام داس سان شروع ڪريون ليڊي هيلٿ ورڪر سنڌ جا پي ٽي آهن ۽ اسان ڪوشش ڪري اها ڄاڻ ڏيون ته primary health care ۾ lady health worker جو جيڪو ڪم آهي ان جي ڪهڙي اهميت آهي ڊاڪٽر صاحب توهان ڳالهه پئي ڪئي ته primary health care ۾ lady health worker جي تمام وڏي اهميت آهي ته جيڪو ليڊي هيلٿ ڪيئر آهي اهو ڇا آهي ان ۾ ڪهڙا چار پنج ڇهه انڊيڪيٽر آهن جن کي توهان ڪور ڪيو ٿا. اسان جا تقريبن ست انڊيڪيٽر آهن جن کي اسين ڪور ڪيون پيا ان ۾ اينٽينيٽل ڪيئر آهي، اسڪل برٿ اٽينڊنس آهي، ٽي ٽي ويڪسين ڏيڻ آهي، بريسٽ فيڊنگ آهي، پوسٽ نيٽل ڪيئر آهي، اميونائيزيشن آهي ۽ هينئر اسين وري وڌيڪ جيڪي آهن ڪجهه انڊيڪيٽر اڃا به انڪلوڊ ڪرائڻ چاهيون ٿا جنهن ۾ ڪلوروهيڪسڊين آهي ۽ ميزوپروسٽول ٽيبليٽ آهن. اهي به اسين ان ۾ ايڊ ڪرائڻ چاهيون ٿا ۽ ان سان گڏ ڇا ٿيندو ۽ هڪڙو ٻيو به آهي اسان جو انڊيڪيٽر فسچولا. ها فسچولا جي وري ڊزيز عورتن ۾ تمام گهڻي آهي. خطرناڪ قسم جي شيء آهي ۽ ٿئي ته ريئر ٿو پر مسئلو آهي ڊينجرس شيء. جنهن جي لاء ان جو علاج ٿيڻ تمام ضروري آهي. بلڪل سخت ضروري آهي. جيڪو اسان ان ۾ انڪلوڊ ڪرايو. ها ٺيڪ آهي ان مطلب هڪڙو ته اهو ته ٻارن جو جيڪو ناڙو ڪٽيندا آهيون انهن ۾ جيڪي انفيڪشن آهي ان کي به توهان ڪور چاهيو پيا جيڪي ها لڳائيندا آهيون جنهن تان فائدو جنهن سان اڳي اسان پنهنجي زماني ۾ سرمو ۽ تيل ۽ اڃا اڃا به استعمال ٿئي ٿو اڄ به ٿين ٿيون پر هينئر معنيٰ مارڪيٽ ۾ دوائون موجود آهن دوائون موجود مطلب اها اها به ڄاڻ جيڪا توهان ليڊي هيلٿ ورڪر کي ڏني آهي ته هو پنهنجي علائقي جي عورتن کي سمجهائي. بلڪل هن وقت مختلف علائقن ۾ lady health worker kit bag ۾ اها شيء موجود آهي ڪلوروهيگزين جي نالي سان جيڪا هو پنهنجي ڪٽ بيگ ۾ کڻي وڃي ٿي ۽ اتي جيڪا ڏسي ٿي ته پريگننٽ ليڊي ليڊي آهي ۽ هاڻي هن جي پريگننسي ٿيڻ واري آهي ته ان کي هو ٻڌائي به ٿي ان جي باري ۾ ته هي جيڪا آهي هن جو ڪهڙو ڪم آهي هن کي ڪيڏي مهل لڳائڻو آهي ۽ اهو جيڪو هفتي جي لاء ان کي لڳائڻو هوندو آهي جيڪو ان کي سڄو. ٺيڪ آهي اڇا ادا صاحب هڪڙو جملو اڃا رهجي ويو توهان چيو نه اسان فيملي پلاننگ تي ڪم ڪندا آهيون ته هڪڙي ليڊي هيلپ ورڪر هڪڙي ماء کي ڪيئن سمجهائي ته تون پنهنجي ٻار جو وقفو ڪر ان باري ۾ ڪيئن ڄاڻ ڏيندي آهي ته توهان وقفي جي لاء ڇا ڪي دوائون ڏيندي آهي يا ڊاڪٽر وٺي ويندي آهي يا ان جي ڪائونسلنگ ڪندي آهي هڪڙي ماء کي ڪيئن سمجهائيندي هن کي ڪائونسلنگ ڪندي آهي هن کي ٻڌائيندي آهي ته ڪهڙي نموني جيڪو آهي پنهنجو جيڪو وقفو ڪيو وقفو ڪيو ان جي باري ۾ ڄاڻ ڏيندي آهي ڄاڻ ڏيندي آهي هاڻي ان ۾ ڏسو نه توهان کي سڀ کان پهريون ته جيئن ٻار پيدا ٿئي ٿو ته ان کي فوري طور تي هن تي ٻڌايو ويندو آهي ته هن کي جيئن ٻار پيدا ٿئي پنهنجو ماء جو کير ڏيو ان تي اچون ٿا پر معنيٰ وقفي جي ڄاڻ ڏيندي آهي ته جيئن ٻار هي وڏو ٿي وڃي پوء ٻيو ٻار پيدا ڪيو. اهو ٻار جي ڄاڻ ڏيندي آهي ۽ جيڪڏهن ان ان کي اها مائي ايگري ٿيندي آهي ته ان کي امپلانٽ جي لاء يا وڌيڪ ڪموڊٽي ڏيڻ جي لاء ٻي مدد به ڪندي آهي ان کي. نزد جيڪو آهي سينٽر تي موڪليو ويندو آهي ۽ هينئر ڪوشش اها هلي پئي ته جيڪو اڄڪلهه امپلانٽ وغيره آهي اها ليڊي هيلٿ ورڪر جي ٿرو لڳايا وڃن تاڪه اها ان کي خبر آهي ته هي هي مائي هن کي هيء پنهنجو هاڻي هينئر لڳائڻ کپي. هن کي ڪي ائين به ٿئي ٿو ته اهي ڪنهن ڪو بنياد بڻائي ڪي ڪي ان تي عمل به نٿا ڪن تنهن جي ڪري اتي جيڪڏهن گهر تي ئي ان کي فيسلٽي ملي ٿي وڃي ته اهو ايزي ٿي اهو اويل ڪري سگهجي ٿو ان ۾. اڇا ادا صاحب توهان پهرين آگسٽ کان جيڪو سو بريسٽ فيڊنگ ويڪ ملهايو ٿا ۽ جيڪو توهان جي پروگرام کي ڏنو ويو اڳي شايد ٻين طريقن سان يا ٻين پروگرام پهرين دفعو توهان وٽ تمام هيوج ليڊيز هيلپ ورڪر به موجود آهن ته توهان ان ويڪ ملهائڻ جو ڪو خاص مقصد آهي توهان وٽ ڪيئن ۽ ڇا عام ماڻهن کي ٻڌائيندو مدر کي يا ماء کي ته جيڪا بريسٽ فيڊنگ آهي ان جي ڪهڙي اهميت آهي؟ بريسٽ فيڊنگ جو هي هفتو جيڪو آهي پوري دنيا ۾ ملهايو ويندو آهي پهرين آگسٽ کان ست آگسٽ تائين. توهان به ملهائيندو؟ جنهن ۾ اسان به جيڪو آهي ملهائيندا آهيون. ٺيڪ آهي. ان ۾ اسين اويئرنيس جو پروگرام هوندو آهي اسان جو ان ۾ اسان جي ليڊي هيلٿ ورڪر گهر گهر وڃي ڪري مائرن کي اويئرنيس ڏينديون آهن. ان علائقي ۾ پنهنجي علائقي ۾. بلڪل پنهنجي علائقي ۽ ان کان علاوه اسين پنهنجي پروگرام جي حوالي سان ٽي وي ڪمرشلس تي يا پنهنجو اخبار ريڊيو ميڊيا تي اخبار تي انهن کي اسان اويئرنيس ڏيندا آهيون. ٺيڪ آهي. ان ۾ اهو هوندو آهي ته اهو ٻڌايو ويندو آهي ته پهريون پهريون جيئن ٻار پيدا ٿئي ٿو ماء ماء جو کير ٻار کي ڏنو وڃي فورن ڏنو فرسٽ ڪولوسٽرم جيڪو آهي اهو تمام اهميت وارو آهي. بلڪل تمام اهو ان پيارڻ سان اهو ائين سمجهو ته هو ٻچو جيڪو آهي اهو فلي ڪور ٿو ٿي وڃي ۽ فلي اميونائيز ٿو ٿي وڃي زبردست. اهو ان کي اهو ٻڌايو ويندو آهي ته ڇهن مهينن تائين گهٽ ۾ گهٽ ماء جو کير لازمي آهي، هن کي ٻي ڪا شيء نه ڏيڻي آهي، ايون پاڻي به نه ڏيڻو ۽ ان کي پورو کير پيارڻو آهي ڇهن مهينن تائين. ڇهن مهينن کان پوء ڏيڍ سال اڳتي ڏيڍ سال تائين ماء جو کير پلس ضروري غذا جيڪا آهي ان کي ڏني وڃي جيئن سيريلڪ آهي يا مختلف قسم جون يا شيون کير پاڻي آهي آهي جيڪو به آهي. مختلف قسم جون شيون جيڪي آهن اهو کائڻ جي لاء ٻار کي ڏنو ان سان ٻار جي نشو نما به صحيح ٿئي ٿي هن جا هڏيون به مضبوط ٿين ٿيون ان سان گڏ يعني ايون ائين سمجهو ته جيڪڏهن هن کي ٽڪا نه لڳايا وڃن ته هو ايترو اميونائيز ٿي ٿو وڃي ته هن کي ڪائي به قسم جي بيماري اثر نه ڪندي. توهان ڇا ٿا سمجهو ته جيڪي اسان جا ٻار ايترا ڪمزور هوندا آهن ڇهين مهينن جا هجن يا اٺن مهينن جا هجن يا سال جا هجن ڇا مڌر پنهنجو کير صحيح نه ٿيون پيارين؟ نه ٿيون پيارين. ان جو سبب ڇا آهن؟ سبب بس اڄڪلهه جيڪو آهي اهو ايڊورٽائزمينٽ جيڪا ٽي وي ڪمرشلز هلن ٿا جيڪي دٻي وارا کير پياريو. ٻاهريان کير پياريو اهو ڪمرشلائيز ٿي ويو آهي ڪم ۽ مائرون جيڪا آهن ان تي توجه ڪونه ٿيون ڏين جيڪڏهن ان تي توجه ڏين ته مان سمجهان ٿو الاهي بيماريون به ختم ٿي وڃن ۽ هي جيڪو اسان جا جيڪو اميونائيزيشن جو سلسلو آهي اهو به گهٽجي وڃي ڪافي. اڇا ڇا هڪڙو ته ماء جيڪڏهن ٻه سال تائين کير پياري ته ماء جي صحت صحت به بهتر ٿيندي ٻار جي صحت ٻنهي کي فائدو آهي. بلڪل ان تي اهو تمام وڏي ڳالهه آهي ۽ ان کي توهان ائين سمجهو ته جڏهن ماء ٻار کي پنهنجو کير پياري ٻه ٿي سال پني تائين پياري ٿي ٻه سالن تائين ته ان ۾ ڪينسر جا چانسز گهٽجي ٿا وڃن. هي وڏي ڳالهه آهي. تمام موذي مرض کان هي بچي تمام وڃي وڏي هڪ ته ڳالهه اهو ٻيو. ۽ ان سان گڏ جيڪو هن جي پنهنجي صحت به بهتر رهي ٿي. اهو اهو به آهي ته وزن به گهٽ ٿو ٿئي. وزن ويٽ گهٽ ٿئي ٿو ۽ پنهنجو هن کي پوء فيملي پلاننگ جو به معنيٰ هن کي ضرورت محسوس گهٽ ٿي ٿئي. ٻارن جو آٽوميٽڪ وقفو به ٿي ٿو وڃي. آٽوميٽڪ وقفو ٿي ٿو وڃي. بلڪل. اڇا ته توهان هن ويڪ ۾ ڇا مائرن کي اهو سمجهائيندو اهڙا ڪي پنهنجي علائقي ۾ ليڊي هيلٿ ورڪر پنهنجي پنهنجي علائقن ۾ ڪو اهڙي سيمينار يا ننڍڙا ڪي پروگرام ڪندا ته ٻن سالن تائين ضرور کير پياريو اهڙا به پروگرام آهن بلڪل پروگرام آهن ۽ اسان جا پورو هفتو اسان جي ليڊي هيلٿ ورڪر وڃي گهر گهر سيشن ڪنديون ۽ انهن کي پنهنجي کير ماء جي کير جي باري ۾ ان کي صحيح صحيح ڄاڻ ڏينديون وڃي. ته ماء جي کير جي اهميت ڇا آهي ۽ ان ٻار کي ماء کي ڪهڙا فائدا آهن. بلڪل. اهي ٻئي شيون. بلڪل ٻئي ٻئي شيون. اڇا ان کان علاوه ڇا توهان هن سڄي ويڪ ۾ ڪو حيدرآباد، سکر، ڪراچي ۾ ڪو وڏو ايونٽ ڪو وڏو پروگرام ان حوالي سان به ڪا ڄاڻ اويرنيس جي لاء جيئن چوندا ڀئي واڪ ڪيو شيء ڪيو اهڙي طرح ڪو به اڃا آهي اويرنيس يا نه يا صرف علائقائي پروگرام نه نه هن ۾ اسين واڪ به ڪندا آهيون واڪ جي ٿرو به اويرنيس ڏني ويندي آهي ۽ ان کان علاوه ٻه تاريخ تي انشاء الله اسين تقريبن وڏو هڪڙو ايونٽ ڪنداسين هتي ڪراچي ۾ جنهن ۾ ٻه ٽي سئو ماڻهن کي انوائيٽ ڪنداسين جتي اويرنيس جو پروگرام هلندو اتي ان کي سڀ ڄاڻ ڏني ويندي جيڪو ميڊيا جي ٿرو به جيڪو آهي اوهان کي به گذارش ڪنداسين ته ميڊيا جي ٿرو به ماڻهن کي جيڪو آهي ڄاڻ ڏني وڃي ڇو جو ميڊيا هڪڙو تمام ايزي ذريعو آهي ماڻهن تائين پهچڻ جو صحيح آهي. ۽ هر گهر ۾ ٽي وي ماڻهو ڏسي ٿو. ريڊيو آهي ٽي وي ريڊيو ٽي وي آهي ڪمرشل آهي سڀ. ڪمرشل اڇا ان ۾ ڇا ويڪ ۾ توهان کي ڊبليو ايڇ او وارا جيئن چا سڄي دنيا ۾ ڪهڙا انڊيڪيٽرس ڏنا ته توهان هن ويڪ ۾ ڇا ڇا ڪيو؟ اسان کي يا يونيسيف وارن. هن وقت اسان کي هن ۾ يونيسيف مدد ڪندي آهي پنهنجو لاجسٽڪ جي حوالي سان جيڪو جنهن ۾ بينر وغيره آهن اهي پوسٽر آهن. ڇپرائي ڏيندا آهن پوسٽر وغيره ڇپرائي ڏيندا آهن ته هي جيڪي اسان پوري سنڌ ۾ جيڪا اهي لڳرائيندا آهيون ۽ ان جي ذريعي وڏي ڄاڻ ملندي آهي. معنيٰ ڳوٺن تائين واڻن تائين وستين تائين بلڪل هر جڳهه تي. اڇا ڊاڪٽر صاحب ايل اي ڊبليو توهان جو آهن ماشاء الله سڄي سنڌ ۾ علائقن ۾ موجود آهن پر جيڪي اسان وٽ ڊاڪٽرن جيڪي پرائيويٽ ڊاڪٽرس ويٺا آهن يا پيراميڊيڪل اسٽافس اتي آهي انهن کي به توهان ان پروگرام ۾ شامل ڪيو آهي ته بابا توهان جيڪي سي اسان سان گڏ هلو ۽ جيڪو بريسٽ فيڊنگ يا ٿڃ پيارڻ جو جيڪو هفتو آهي ان ۾ اسان جي مدد ڪريو عام ماڻهن کي ڄاڻ ڏيو اهڙو به ڪو اسين پروگرام. پنهنجي جڏهن پروگرام ڪندا آهيون ته سڄا اسان جا ورٽيڪل پروگرام جيڪي آهن انهن جي سمورن مئنيجرس کي انوائيٽ ڪندا آهيون ۽ اهي پنهنجن پنهنجن علائقن ۾ پنهنجي پنهنجي جيڪو به اسٽاف آهي انهن کي هدايتون ڏيندا آهن ته اهي به ان تي ان کي هيلپ ڪن هيلپ آئوٽ ڪن. اڇا اهي به توهان سان گڏ هوندا آهن. بلڪل. اڇا جيڪي پرائيويٽ پريڪٽيشنر انهن کي به ڪا اها ڄاڻ آهي ته اهي به جڏهن انهن وٽ مريض اچن ٿا ته ڪجهه ان باري ۾ ڄاڻ ڏين ان طرف به ڪا توهان جي توجه آهي يا نه؟ ان طرف اسين هي في الحال ته پنهنجو ئي هلائيندا آهيون ته جيڪو اويرنيس ٿئي ۽ اهو ته اهي پڙهيل لکيل ماڻهو آهن انهن کي کپي ته ماڻهن کي صحيح ڄاڻ ڏين هي دٻي واري کير ڊاڪٽر ته آهن اهي به. ڊاڪٽر آهن پڙهيل لکيل ماڻهو اهي دٻي جي کير جي باري ۾ ٻڌائين ته ان جا ڪهڙا فائدا آهن ماء جي کير جا فائدا ڪهڙا آهن. اڇا ڊاڪٽر صاحب ٿورو مان ٿر ڏي ويندس ڊاڪٽر جيرام داس توهان جو به ٿر جي ڏي ڪافي تعلق رهيو آهي ويندا رهيا ٿر جي پوزيشن ڪافي عرصي کان خراب به رهي آهي ته هي ويڪ ملهائڻ لاء ٿر ۾ توهان ڪيئن پروگرام ته انهن ماڻهن کي ڪيئن ڄاڻ ڏجي ته هو پنهنجي ٻارڙن کي جيڪو سو ماء پنهنجو ٿڃ پياري ته ٻارڙا اتي بيمار نه ٿين جو اڪثر ٿر ۾ اها پرابلم گهڻي آهي اتي جي لاء توهان ڪيئن پروگرام ٺاهيو ته ته اتي توهان جون ايل اي ڊبليوز ٿوريون هونديون منهنجي خيال ۾ ته ٻيا جيڪي توهان جا ورٽيڪل پروگرام انهن کان توهان ڪيئن مدد ورتي آهي يا اين جي اوز کان ورتي آهي اتي ڪيئن ماڻهن کي ڄاڻ ڏيندو. سائين ٿر جيڪو جيڪو علائقو آهي اهو ڏاڍو ڏکيو علائقو آهي ۽ تمام پري پري ڳوٺ آهن جتي سواء فور باء فور وهيڪل جي ذريعي ئي وڃي سگهجي ٿو ته هن وقت مون انهن کي پيٽرول وغيره ڏنو آهي ۽ پنهنجو مائڪرو پلان تيار ڪري ڏنو آهي ته بابا هي جيڪو آهي توهان اتي وڃي ڪري جيڪو اويرنيس ڏيو. ڏيو ٺيڪ آهي. ۽ ان کي پنهنجون پگهارون به ملي چڪيون آهن هن وقت ليڊي هيلٿ ورڪرس کي ۽ ان کي رپيئر جا پئسا به ملي چڪا آهن ته ان جي ذريعي ان کي اسان ان جي ڪري ئي آهي ته ڪيو اٿئون ته جيئن هو گهر گهر وڃي ڪري اهو ان پروگرام کي انهانس ڪن. اڇا ٻيا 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 جيڪا آهن انهن کان به توهان مدد ورتي آهي توهان جا ورٽيڪل پروگرام؟ اسان کي بلڪل ٻيا ايم اين سي ايڇ پروگرام آهي اهو به ان پروگرام ۾ هيلپ آئوٽ ڪندا آهن ۽ ان سان گڏ جيڪو آهي پنهنجو نيوٽريشن پروگرام پروگرام وارا نيوٽريشن پروگرام وارا ڪن ٿا ۽ ساڻ گڏ جيڪو آهي اتي جي اين جي اوز جيڪي لوڪل اين جي اوز آهن اهي به مدد ڪن اهي به بلڪل مدد ڪن ٿيون. ڏاڍو سٺو ڊاڪٽر صاحب الله ڪري توهان جو ويڪ ڏاڍو سٺو وڃي ۽ ٽائيم به ختم ٿي ويو آهي ڊاڪٽر جيرام صاحب پيغام ڇا هوندو ميسيج ڇا هوندو پبلڪ لاء ۽ توهان ڏاڍو سٺو روٽ ۾ معنيٰ پرائمري هيلٿ ڪيئر تي ته ڪم ٿا ڪيو توهان جو ميسيج سٺو جيڪو سو اسان جي عوام تائين پهچڻ گهرجي. آئون توهان جي توسط سان اهو پيغام ڏيندس ته پنهنجي سنڌ جي ماڻهن کي اون ڪيو وڃي، پنهنجا ماڻهو اون ڪن ته هي ڌرتي اسان جي آ، هي ٻار اسان جا آهن، هي امڙيون اسان جون آهن، انهن کي وڌ ۾ وڌ جيڪو آ هيلٿ جي فيسلٽيز ڏنيون وڃن. ليڊي هيلٿ ورڪر ۾ اسان جون ليڊي هيلٿ ورڪر جڏهن انهن جي گهرن ۾ وڃن ٿيون ته انهن کي وڌ عزت سان عزت ڏين ۽ انهن کي جيڪو آ پنهنجو پنهنجو سمجهن ۽ انهن جي جيڪي ڳالهيون اهي ٻڌائين ٿيون انهن کي سمجهن ۽ پنهنجو ان جي وڌ ۾ وڌ مدد ڪن. اڄ سسٽم تمام چينج ٿي چڪو آهي جڏهن به اسان جي ڇوڪ ڪٿي ڪٿي اهڙا واقعا پيش ٿين ٿا جتي ڇوڪرين سان وڙهيو وڃي ٿو ۽ ڪٿي ڪٿي مطلب بدتميزي به ڪن ٿا ته اسين چونداسين ته پنهنجي نياڻيون سمجهي انهن جي عزت ڪئي وڃي ۽ انهن جي ڳالهين کي ٻڌو وڃي دل جي گهراين سان تاڪه اسين سنڌ مان بيمارين جي پاڙ پٽي سگهون. وڏي مهرباني ڊاڪٽر جيرام داس توهان هتي اسان وٽ آيا توهان جي وڏي مهرباني. Thank you very much. ناظرين ڊاڪٽر جيرام داس اسان سان گڏ هو جيڪو اسان ليڊي هيلٿ ورڪر سنڌ پروگرام جي باري ۾ ڄاڻ ڏئي ڏاڍي زبردست ڳالهه ڪئي ته جيڪي ليڊي هيلٿ ورڪر آهن اهي به اسان جون نياڻيون آهن اسان جي علائقي جون پنهنجون ڇوڪريون آهن انهن جي به عزت ڪيو انهن جي به ڳالهه ٻڌو هي پرائمري هيلٿ ڪيئر جو تمام سٺو هڪڙو پورشن آهي جيڪڏهن اسان انهن جي عزت ڪئي انهن جي ڳالهه ٻڌي انهن تي عمل ڪيو ته اسان جو معاشرو صحتمند رهندو، اسان جا ٻارڙا، اسان جون امڙيون سڀ صحتمند رهنديون، جيڪڏهن اسان جو معاشرو صحتمند آهي ته اسان بهتر ۽ سٺي زندگي گذاري سگهون ٿا. انهيء پروگرام لائيو آهن جو وقت پورو ٿيو. پنهنجي ميزبان ڊاڪٽر واحد بخش پنهور کي اجازت ڏيندا. الله حافظ.